السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ شام دا ویلا ہے، واپسی دا سفر ہے تے ٹردے پئے ہیں شہر توں ٻاہر، تے نال نال تہاکوں راجدھانی دی کہانی وی ݙسیندے ویندے ہیں کہ اڄ اسلام آباد دیاں وݙیاں خبراں کیا ہن۔ میݙے نال رہسو۔ دوستو، اسلام آباد دے وچ جیڑھیاں اینجھے ویلے وݙیاں خبراں ہن، بڑے انٹرسٹنگ ہن۔ مذاکرات دا جیڑھا قصہ ہے، او جاری و ساری ہے۔ اڄ ایں حوالے نال ڳالھ مہاڑ وی تھئی ہے۔ حکومتی وزراء دے نال پی ٹی I دے جیڑھے اڳواݨ ہن، او وی الیندے پئے نی سارے قصے دے اتے۔ اڄ جیڑھا ہے، خواجہ آصف صاحب نے بیان ݙتے ٹی وی دے اتے کہ تحریک انصاف توں مذاکرات توں پہلے 9 مئی دے اتے جیڑھا ہے نا، ہر حال وچ معافی منگݨی پوسی۔ وفاقی حکومت دا ݙو ٹوک موقف ہے۔ خواجہ آصف آکھے پی ٹی I کوں بطور سیاسی جماعت اڳوں تے ودھݨ کیتے فوج تے شہیدیں دے ورثاء کنے معافی منگݨی پوسی۔ انہاں اے وی آکھیا کہ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور وی علیحدگی دی تحریک دا خدا نخواستہ سوچ گھدے۔ سستی شہرت کیتے بیان ݙیو تے اے وی سوچو جو افغانستان تہاݙے کنڈ پچھوں کھڑا ہوسی۔ ایں ڳالھوں خیبر پختونخوا دا کوئی نہ کوئی حل کڈھݨا ہی پوسی۔ انہاں آکھیے جو گورنر راج خیبر پختونخوا دے وچ آخری آپشن ہووݨا چاہیدے۔ ایں توں علاوہ اڄ ہک اہم ڳالھ اے وی تھئی ہے کہ وزیر اعلیٰ خیبر پختونخوا عمران خان صاحب کوں ملݨ واسطے اڈیالہ جیل راولپنڈی ڳئے تے انہیں کوں اجازت نہیں ملی ملاقات دی۔ او کجھ دیر اڈیالہ جیل دے ٻاہر رہ ڳئے اور اوندے بعد او واپس لڳے ڳئے۔ خیبر پختونخوا حکومت ایں مدے دے اتے عدالت ونڄݨ دا اعلان وی کر ݙتے تے آکھیے عدالتی حکم دے باوجود ملاقات توں منع کرݨ توہین عدالت ہے۔ انہیں آکھیا کہ وزیر اعلیٰ دی تحریک جیڑھی ہے، تضحیک یا بے عزتی پورے صوبے دی تضحیک تے بے عزتی ہے، تے ایں ڳالھوں پاکستان تحریک انصاف پنجاب حکومت دے آکھݨ تے جیل انتظامیہ نے جیڑھا اے اقدام کیتے، ایندے خلاف او عدالت ویسن تے توہین عدالت دی کارروائی وی کریسن۔ تے نال نال انہاں نے اڈیالہ جیل حکام دے ایں رویے دی شدید مذمت وی کیتی ہے۔ اڄ وزیر اطلاعات عطا تارڑ صاحب نے وی گفتگو فرمائی ہے تے انہاں نے آکھیا جو کرم وچ لاشاں پیاں ہن تے اے جیڑھا ہے اسلام آباد وچ لشکر کشی پئے کریندے ہن۔ ول ول لاشیں دا ذکر کرݨ والے ساکوں نمبر تاں ݙیون، اصل نمبر پتہ نہ ہووے تاں کوڑ ٻولیا ویندے۔ تحریک انصاف دے 10 رہنما ہن، 10 نمبر ݙیندن، کوئی کجھ آہدے تے کوئی کجھ آہدے۔ انہیں آکھیا کہ تحریک انصاف دے لوگ اگر سچے ہوون نا تاں کم از کم ہکا ڳالھ کرن نا، اپݨے کارکنیں دے جانی نقصان دے اتے انج انج ڳالھیں نہ ہوون نا۔ ایں ڳالھوں انہاں دے کولوں کوئی سچ کائنی تے نہ ہی انہاں دے کولوں کوئی ٹھوس شہادت ہے۔ انہیں آکھیا کہ مسائل جیڑھا ہے ہمیشہ ڳالھ مہاڑ نال حل تھیندن۔ مسئلے دے حل کیتے اساں وی مذاکرات تے یقین رکھدے ہیں، لیکن اوندے کیتے پاکستان تحریک انصاف کوں سیاسی جماعت خود کوں منواوݨا پوسی۔ سابق وفاقی وزیر فواد چوہدری نے وی ڳالھ مہاڑ کیتی۔ انہیں آکھیا کہ ملک اچ جاری بحران دے خاتمے کیتے ڳالھ مہاڑ ہی واحد رستہ ہے۔ سیاسی جماعتاں جیڑھیاں ہن، او ڳالھ مہاڑ تے ہی یقین رکھدن۔ اڈیالہ جیل اچ سئیں عمران خان تے شاہ محمود قریشی نال ملاقات توں بعد فواد چوہدری آکھیے جو عمران خان انتقام تے یقین نہیں رکھدے، سیاسی ٹمپریچر گھٹاوݨ واسطے ضروری ہے جو ڳالھ مہاڑ کیتی ونڄے، کیوں جو ملک، قوم تے سیاست دے مفاد اچ ہے جو سیاسی جماعتاں آپس اچ مل ٻہہ کے ڳالھ مہاڑ کرن۔ ملک دے وچ نویں انتخابات سانگے جامع حل تلاش کرݨ اصل مقصد ہووݨا چاہیدے تے سیاسی جماعتاں ایں پوائنٹ they اتے اپݨے مذاکرات کرن۔ اڄ جیڑھا ہے وفاقی حکومت ملک اچ انٹرنیٹ دی سپیڈ کم تھیوݨ دا وی اعتراف کر گھدے۔ وزیر مملکت شزہ فاطمہ خواجہ اڄ ڳالھ مہاڑ کریندے ہوئے آکھیے کہ ساݙے ملک دے وچ انٹرنیٹ سپیڈ جیڑھی ہے او واقعی گھٹ ہے تے ساکوں جیڑھا ہے ایندے اتے کم کرݨا پوسی۔ 5G spectrum دے اتے حکومت جیڑھا ہے پالیسی گھدی آندی ہے تے ٻہوں جلدی جیڑھے انٹرنیٹ دی سپیڈ دی صورتحال ہے اوندے اتے قابو پا گھدا ویسی۔ معاف کریسو، اے دعوے کیتن تے وفاقی حکومت دی طرفوں۔ اڄ جیڑھا ہے معاف کریسو، روڈ رستے ایں طرح دے ہن جو چیزاں ڈھاندیاں پوندیاں ودن۔ ایویں نال نال سفر وی کریندے ہیں تے تہاکوں حال وی لائی ݙیندے ہیں۔ ایں توں علاوہ اڄ جیڑھا ہے جی ایچ کیو حملہ کیس they اتے مختلف رہنماواں دے اتے فرد جرم وی عائد تھئی ہے۔ شاہ محمود قریشی سمیت کئی لیڈراں نے فرد جرم دے اتے دستخط توں انکار کیتے۔ اڄ پی ٹی I دے 59 کارکن ہن جیڑھے انہیں کوں کیسیں دے وچوں رہا وی کیتا ڳئے تے عدالتی حکم دے اتے انہاں دی رہائی ممکن تھئی ہے۔ ایں توں پہلے ہفتے آلے ݙیہاڑ جیڑھے لوگ عدالت نے رہا کیتے ہن، انہیں کوں ہک واری ول گرفتار کر گھدا ڳیا۔ اڄ عدالت جیڑھی ہے اوں یقینی بݨائے کہ اے لوگ ول گرفتار نہ تھیون۔ انسداد دہشت گردی عدالت دے جج جیڑھا ہے او ٻاہر آئن، انہاں نے آ کے پولیس حکام کوں آکھے کہ اڄ پی ٹی I دے جیڑھے رہا کارکنان ہن انہیں کوں گرفتار نہ کیتا ونڄے۔ ہک ٻی خبر وی آندی پئی ہے ذرائع نال کہ بانی پی ٹی I جناب عمران خان صاحب جیڑھی سول نافرمانی دی تحریک چلاوݨ دا آکھیا، اوکوں مذاکرات دے تناظر دے وچ ہک ہفتے کیتے مؤخر کر ݙتا ڳئے۔ ذرائع نال آئی ہے خبر۔ ایں توں پہلے جیڑھے صوبائی وزیر ہن شوکت یوسفزئی صاحب، انہاں دے حوالے نال وی ہک خبر ہئی کہ جماعت دے وچ جیڑھا ہے اے ڳالھ چلدی پئی ہے کہ جیڑھی سول نافرمانی دی تحریک ہے اوکوں اڳوں تے کیتا ونڄے۔ اڄ chairman P T A national security دے حوالے نال ہک اہم ڳالھ کیتی ہے۔ انہاں نے آکھیا کہ نہ انہاں کوئی وی پی این بلاک کیتے تے نہ ہی کریسن۔ انہاں آکھیا کہ اساں وی پی این بلاک کر سڳدے ہیں، لیکن اساں کوئی وی پی این بلاک بالکل کائنا کریسوں۔ نیشنل سیکورٹی دے حوالے نال سوالات صحافیاں نے کیتے تاں انہاں نے آکھیا کہ اے جیڑھے سوالات ہن، اے متعلقہ ادارے نال کیتے ونڄن، میݙا انہیں سوالیں دے نال کوئی واسطہ کائنی۔ اے ڳالھ چیئرمین پی ٹی اے صاحب نے کیتی ہے۔ اے ہن سئیں اڄ دیاں کجھ خبراں۔ تے اینجھے ویلے روڈ بلاک تھیا ودے۔ واپسی دے سفر دے وچ اساں ادھر بلاک روڈ دا ݙیہدے ہیں کہ کیویں گزارݨے۔ ایں توں علاوہ جیڑھی اپڈیٹ ہے، ہا جیڑھی ٻی اہم خبر ہے، ویندے ویندے او وی ݙسائی ونڄاں کہ اڄ جیڑھا ہے مرکزی بینک نے شرح سود دے وچ 2 فیصد کمی کیتی ہے، 15 فیصد توں گھٹ کر کے 13 فیصد کر ݙتی ڳئی ہے۔ وزیر اعظم صاحب نے آکھیا شرح سود دی کمی دے نال ملک دے وچ معاشی جیڑھا سرگرمیاں ہن او ودھسن تے ملکی معیشت مستحکم تھیسی۔ مزید خبریں تے تجزیے تے تبصرے واسطے ڈیلی سویل بیٹھک وی ݙکھائے۔ میرے ولاگ کوں تساں شیئر وی کرݨے، کمنٹ وی کرݨے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اوندے تے شیئر کیتی ونڄو، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اوندے تے وی کمنٹ دا آپشن ہے، لائک the option ہے، لائک کر چھوڑو، کمنٹ کر چھوڑو۔ ایکس دے اتے وی ری پوسٹ دا آپشن وی ہے، تے نال نال اللہ تہاݙا بھلا کرے، تساں ایکس دے اتے ری پوسٹ وی کر سڳدے ہو تے اتھاں کمنٹ وی کر سڳدے ہو۔ بلاک ٹریفک دے وچ تھوڑا جیہا ہݨ ساکوں ݙیکھݨا پوسی۔ صبر والا کم۔ اساں جو ٹریفک بلاک بھگتیندے ہیں، تہاݙے کولوں گھندے ہیں اجازت دوستو، کل ول ملسوں۔